اليوم كل حاضرين مع بعضنا، الاول event RVL GZ تعملوا ال lancement تاع une gamme de produits نتاعها. اليوم la gamme de produits اسمها Maison RVA، هي c'est une gamme تاع ستة عطور، ثلاثة للرجال، ثلاثة للنساء. العطور هذوما عطور من جوده عالية عاليه، كبيرة برشا، وان شاء الله يكونوا متواجدين في ال 69 ولايه. اليوم كما تعودتكم RVA، منتوجاتها تكون ديما بجوده عالية وبسعر مقبول ولمستوى الناس الكل. ان شاء الله يكونوا متوفرين كما قلت لكم، وان شاء الله مازال الخير القدام. ان شاء الله يكونوا عندنا برشا افتتاحات جديدة ويكون فما برشا produits جدد في عام 2026.